30,000 ووٹ ادا گتا، ماہیگیراں ادا ووٹ داتا، ادے مئے استیں نمائندہ، لیڈر، رہبر مولانا نہیں جو استیں ماہیگیر ہما چار جو استیں بھتہ کور ہیں، تو آئی استیں کارے جست کنے کہ استیں ما ادا مول بنائینا۔ اچھا، دنیا ءِ توکا کجا مول استیں ہشکی ءِ سرا بنی؟ مول دریا ءِ توکا بنا کہ آئی بوردا جو استیں یدار رواں ماہیگ لائنا، مول استیں دریا ءَ چی 500 کلومیٹر برزا نہ بنی، 500 فٹ برزا نہ بنی۔ آیا گوشگیں کہ استیں ما ادا مول بنائینا، ایشی ءَ چی ساری تر میر حمل صاحبا وتی چند جو استیں ہما بروکریں لیڈر پرماتا کہ استیں ما ادا بندن ماہیگیری جو استیں بنائینا، ایشی ءَ ما ورکشاپے کنا، ادا گوادر ماہیگیرانی یاما انجن استیں مفتا استیں بنی، آئی استیں مزدوری خرچہ کار ایدگہ رچ نبی۔ نی تو ہمشی ءَ بگوش کہ استیں بندن ماہیگیر ءَ چچو ماہیگیر انجن بنائیتا، چار تالا لگتگے یک مردمی گدامے۔ بروئے بندن ماہیگیر ءَ جو استیں بچارے، ما ادا اوشتاتگاں، پدا جو استیں بیایت منا دروگ بند بکنے۔ بندن ماہیگیر زمین کتونی کنگ بیتا، یک مردمی ناما کنگ بیتا کہ باندا ادا جی ڈی اے روڈے بیاری، ما یک کروڑانی روپیہ گریں۔ اے شرمی گپے نہیں کہ گوادر مرچیگا چی پاکستان ءَ چی ساری عمان ءَ بیتا، عمان ءِ دورہ ءَ ادا ماہیگیر ادا استیں ماہیگیری کنگیاں۔ ہما ٹیمبا انچو کہ واجہ حسین واڈیلا صاحب گوشی کہ منا مجبور مکن تاریخ ءِ بے رحمیں کتابانی پچ کنگا، چیزے گپ بالکل 100% راست گوشی۔ کسانکیں یک تاکے ما لیٹینا مرچیگا چی 900 و غالباً 58 ءَ جو استیں ہمے کودا زادگاں جو استیں مئے مظلومیں ماہیگیر بڈتگاں کہ استیں ما پاک عمان ءَ نہ لوٹیں، ایوب خان ءِ سرکار ءَ لوٹیں، شنی لنکک گتگ انت جو استیں اے پاکستان ءَ ایوب خان ءِ سرکار ءَ برتگ انت، وت شتگاں مرچی عمانیاں۔ شرمی گپے نہیں۔ گوادر ءِ توکا ہما کہ ماہیگیراں نشتگاں، پاکستان ءَ چی 75 سال ءَ چی ساری تر تاریخ گواہ ایں کہ استیں عمان ءِ جو استیں رعیت بیتگاں، آ صرف و صرف ہمے کودا زادگاں بڈتگاں کہ استیں ما ایوب خان ءِ گورنمنٹ استیں مئے واسطہ بہتریں۔ اور چہ اشاں اے ہم نہ گوشتگ کہ ادا انپڑی بے تعلیمی بیتا، صرف سادیں کاغذے آرتگ کہ ہما کاغذ ءِ سرا شری لنکک گتگ انت و برتا اودا پیش داشتگ انت عمان ءِ والی ءَ کہ گوادر ءِ عوام پاکستان ایوب خان ءِ سرکار ءَ لوٹگ ءَ ایں، ترا جو استیں نہ لوٹگ ءَ ایں، والی جو استیں دا چی بے دخل کنائینتگے۔ اچھا، والی دا چی بے دخل کنائینتگے، پدا استیں والی ءِ جو استیں وتی سجیں قوم و قبیلہ آنی شتگ عمانی پاس گتگاں و روچ مرچی تک ادا نیب اگا ببی ادا تحقیقات بکاں، ہرچی کہ ہما کودا زادگاں درساں عمانی جواز استیں، تحقیقات بکناں۔ درساں عمانی جواز استیں، صرف و صرف اشاں ماہیگیر ہما وقت بھی بڈتگاں، 958 تقریباً اگا گیش کم، و مرچی 2022 ءَ بھی گوادر ماہیگیراں گوں ہما ظلم کنگیاں۔ گوادر ماہیگیر اے گوشگ لوٹاں کہ استے، اچھا، پدا لہتے مردم گوشگ ءَ کہ مرچیگا چی 10 سال ساری، 5 سال ساری یک پرچی 5000 دیگ بیتا، چی گوادر مردم جو استیں ڈی سی ءَ زمین داتا، گوادر مہلوک وتی زمین بہا کتگاں۔ گوادر مہلوک زمین ہمیں پرچی تائید بکا گٹا بکنتے تو ڈی سی پیش دار ہمیں زمین نہ کجیں۔ 5000 والا پرچی تو داتا، ای پیس تو بینک ءَ جمع کتا، روچ مرچی زمین نیستیں۔ اگاں ہمیں پرچی ای پتا دیگ بیتا، مرچی ای پت مرتا، چک جوانے، پرچی زمین نیستیں۔ صرف نیوٹون ءَ برو ٹیکس بدے، پیسہ بدے، پیسہ پر کن، درست جو استیں میر حمل کلمتی برات زبیر اکاؤنٹ ءَ روگ ءَ۔ گپ کناں گوشی استیں سیاست کنگ ءَ، مولانا سیاست کنگ ءَ، مولانا کونسلر جو استیں انگت تک رجسٹرڈ نیا، بلدی مولانا کونسلر انگت تک رجسٹرڈ نیا، انگت تک آئیں ہلپ نہ زرتا، بلے تئی کرا تنخواہ و لوٹگا نیا، فی سبیل اللہ کار ہیں، تو چیا تنقید کنے؟ آ فی سبیل اللہ اور آپا کشگا، گٹر آپا کشگا، تئی نمائندہ، تئی استیں چونتگی نمائندہ ہرچی کہ بیتگاں، آ واسطے اے سی توکا بیتگاں، آیا ووٹ کٹتا، صرف و صرف انتظار کتگ کہ جی ڈی مارا بھتہ بداں و بلدیہ مارا بھتہ بداں، روڈ نام سرا کم بجری گلی توکا ریچی مارا اسے 50,000 و لکھ روپیہ بداں۔ اچھا، اے کہ مولانا کہ کونسلر اتکگاں، اے شپ روچ کاریں، نی اگا پشا ہضم نبی، کدی گوشاں مولانا کونسلر انگتا کسے سین جنگے حق نہیں، چیا بلدیہ روگو آئے گئے، بلدیہ چی کنگے ہیں، بلدیہ روگا ہیں، مارا تنخواہ بدے، مارا بلدیہ بجٹا بدے، بلدیہ روگا ہیں جو اسے ٹریکٹرے کاراں، بنگی کاراں، میتگ و گلیاں صاف کناں۔ اچھا، پدا گوشی کہ استے ماہیگیر نمائندہ مائیں۔ اچھا، چیزے سال، چیزے سالے ڈیڑھ سال چی ساری تر وقت ہے کہ شما 6 ماہ گیتی لائن مردمانی ذہن ہمیں گپ دات کہ استے گیتی لائن استے درائے وتی اداراں کالی کنے، شما وتی تیاب دپا کالی کنے، شما بروے ڈوری آیا کہ اے زمین جو استے پورٹا زرتا۔ آ روچا تو ماہیگیر اتحاد بالکل جو استے یک استے عمل ہمراہی یک کمیٹی بنائے تا کہ اشانی ذہن صرف ہمیں ترس داتا کہ وتی اداراں کشے، وتی اداراں کشے۔ آ روچا کہ جی ٹی اے گیٹ بند کنگ بیت، آ روچا کہ گرانی تیابا چرے جنگ بیت، سجیں جو استیں نمائندہ کدا گواہ ایں کہ من جو استیں وت ماہیگیر اتحاد صدر فون کتا کہ واجہ ادا مسئلہ ایں، گیٹ بندیں، مردمانی ماہور آپ ایں، چر جتگ ایں، تو گوشتا ما کراچی آں، من ماہیگیر سیکرٹری فون کتا، سنگتے من گوشت تو اے وڑیں گپ مجاں کہ اسے تئی سرا مسئلہ بی۔ من گو آ روچ نی شتگاں کہ مئے ادا نوجوانی ءَ جو استیں کوسٹ گارڈ والا جتا، پدا شتا حق دو تحریک دفتر نشتا، کوسٹ گارڈ والا بھی گوشتا، اے جو استیں حق دو تحریک مردم ایشی نزدیک مرو۔ آ روچا تو کجا ات کہ استیں ادا ماسی زینی ءَ جو استیں توار پر کو مولانا، مولانا تی سجیں مصروفیت یک کرا کتا، آتکو جو استیں ادا فوجانی جنرل و کرنل ڈوریا چاپڑیا لوٹائینتنتے، گوشتنتے کہ ادا گوادر حقیقی جو استیں مردم، حقیقی نواب، حقیقی سردار دے ماہیگیراں۔ تو ادا استیں گوادر توکا چین ءِ ٹائم ٹیبل ءَ فکس مکن، ماہیگیراں ٹائم ٹیبل ءَ فکس مکن، چین ءَ بگو ماہیگیرانی متعلقہ استیں ٹائم ٹیبل ءِ سرا برو بیا۔ تو آ روچا کجا اتے کہ ادا ماہیگیراں گوشگ بیتگ کہ شما استیں 1 بجہ بروئے، 2 بجہ بیائے، 2 بجہ بروئے، 3 بجہ بیائے۔ تو آ روچا ادا ظاہر نہ اتے۔ اور تو گوشگئے کہ اچھا، یک بلاہیں ایڈوکیٹیا، یک دروگ راست کنوکیں ایڈوکیٹیا کہ من راستیں گپاں دروگ کناں، دروگاں راست کناں۔ مرچیگا چی جو استیں سالی ساری ما پورٹ دیما نشتگ اتیں۔ گوشی مولانا صاحب ءَ ڈن ءِ مردماں گون ءَ، تربت ءِ، مند ءِ، دشت ءِ، گوادر ءِ مردم گون نہ اتاں، گڑا ہما ٹائم ءَ بھی نوید محمد بلکہ موجود ایں۔ ما یک ویڈیو بنائیت، مگو، ایڈوکیٹ صاحب درست زاننتی۔ ایڈوکیٹ صاحب تو گوشگئے مولانا ءَ گوادر ءِ مردم گون نہ آں، گوادر ءَ وخیر انی مختلف شہرانی مردم اتکگ آباداں۔ مولانا ءَ والی عمان دور ءِ مردم گون آں کہ آیانی ہپت پشت دا باتیل چیرا کلیں۔ گڑا منی گپ جو استیں حقیقت نہ بیت۔ الیکشن ٹیم ءَ مردمانی انقلاب تو نہ ایت کہ مردمان جو استیں یک یک کونسلر یا 13 1300 ووٹ دات، جو استیں تئی وقت کہ وقت کونسلرانی ووٹ بیتا، آیانی ووٹ بیتا 110۔ مستریں کونسلر بیتگ 110۔ ادا مولانا 13 1300، 14 1400 ووٹ یک کونسلری ءَ گپتا، یہ گوادر ءِ مردم بیتگ یا کہ پنجگور اتکگ ادا استیں بلدیاتی الیکشن ءَ ووٹ داتا۔ نی تو وتی الیکشن ہمیں تو کہ الیکشن افسر بتا، ایشان جست بکا کہ این آئی سی تو چارتگ، این آئی سی مرچیگا چی 200، 200 سال ساریگیں، ایشانی پت پیرک ہمدا کل نیا۔ ما ضلع انتظامیہ، ما جی ڈی افسرانا اے گپا جو است سختی سرا گوشگ لوٹاں کہ مئے ماہیگیر نمائندہ صرف و صرف مولانا حسین واڈیلہ ایں، حق دو تحریک کارکناں، ماہیگیر اتحاد اور چنائیں بھی ماہیگیر تنظیم سوال پیداک نبی کہ مئے ماہیگیرانی مستریا کاں۔ تو بیار ما ترا 500 کماش کاراں پیزر تیابا پیش داراں کہ استیں آ تئی استیں اے کارا کہ تو کنائینگ ءَ ایشی ءَ چی کوش نہ، تو کس اعتماد نہ زرتا۔ تو زانا چی مسقط ءِ قابوس ئے کہ تو شہنشاہ ہرچی کنے کنے۔ تئی قابوسی نی ختم ایں۔ بلکہ تو ہمے گپا چی سوچگا کہ مولانا صاحب ءَ منا یک عزتے داتا، صرف ماہیگیر نمائندہ کتگی۔ من مولانا صاحب کرا بھی معذرت لوٹاں کہ منا ماہیگیر نمائندی شوق نہیں۔ ماہیگیر نمائندہ ہما بی این پی مینگل والا ببا کہ آ ماہیگیرانی ہونا چونساں۔ مانا ماہیگیرانی ہون چونساں، ما ماہیگیریاں۔ مانا وتی ماہیگیری بس ایں، منا صرف و صرف ہمے آزادی سرا دریا روگ وائگ بی بی۔ منا صرف وتی آزادی سرا ٹورل دریا کنگا بیلاں۔ ما وتی صرف مولانا صاحب مرچی اسے چکانی مئے جنگ ایں، مئے جنگ ایں، ما و مریں، مئے پت انچو مرتگاں شتگاں، ما اسے مریں، ما چی رند مئے چکانی جو استے مستقبل ایں، مئے بانداتی مستقبل ایں، مئے گونڈوانی مستقبل ایں، مئے اسپتال، مئے ڈاکٹر، مئے وانگ زانگ درست ہمے دریا گوں وابستہ آں۔ مارا شمارا دگہ ڈگار و زمین نیست، درو میر و متبراں قبضہ کتگاں ظالماں۔ مئے صرف و صرف ڈگار ہمے دریا پش کپتا۔ خدایا بچارے، پیشکان ءِ، جیونی ءِ، اورماڑہ ءِ، پسنی ءِ، چورہ ءِ، شہید ءِ، شمال بندن ءِ، گڈانی ءِ، پوریں بلوچستان ءِ، پوریں مکران ءِ مردم ہوش بکنے، جو استیں بیایتاں مولانا ءِ جو استیں دستا مضبوط بکنے، ایشی ءَ چی رند مارا شمارا دگہ رہنما نیست۔ مولانا صاحب کجا بھی یک جاگہے کارکنے جو استیں، صحیح بہ بی کہ منی کارکنے مریض ایں، وتی سجیں مصروفیتاں یک نیمے کاں، روا ما کارکن عیادتا۔ مرچیگا چی ڈیڑھ ماہ ساری منی کماش طبیعت خرابا، عیادتا اوں اتکی، من داکہ جی ڈی اسپتالا شتاں، اودا منا ڈاکٹرا گو جو استے ہون ضرورت ایں، سنگتے منی موبائل تو حق دو تحریکا میسج کو، داکہ پدا رندا منا ڈاکٹر گوشی کہ استے تو دو ہون ضرورت بیتا، تئی واسطہ شش ہون بندوبست بیتا۔ ما گو مردم کیا کہ انو وقت ششون بندوبست بیتا، رندا ما چارت ماجد جوہر اوت بشیر گوتی یک وقفی آتکا، گوتی کابینہ آتکا، ششون داتگی، ایشیا چی رند مئے جنازہ یا، مئے نکاح یا، مئے پرساں، درساں مولانا صاحب موجود ہیں۔ اچھا، سنگتی جو اسے فتح مسئلہ بیتا، مولانا صاحب پنجگور چی جو اسے راتو رات اتکا جو اسے آئیے تعزیتا۔ تو اسے 11 روچ گوستا، 11 روچ گوستا، تئی یک چمچہ ترا گوشتا کہ ساجد امیتان کماش دنیا چی شتا، تئی یک چمچہ منا پونے کہ میر صاحب گوشی ما جو اسے دسپاتی یا کایاں، ما گوشاں دسپاتی ءَ کہ چی گوشی، زیات زیادہ کہ نندی من اشی متی گم ءِ برابر شریک آں۔ ما آئی ءَ گوشاں تو منی کلاک زیرگ ات کہ گم ءِ شریک منی مولانا بیتا کہ داروش ساری اتکا۔ تو صرف و صرف ماہ ڈیڑھ ماہ گوزی ترا یک مردمے اشکو کہ واجہ پلان میتگ یک کسے یک ووٹ بیگی یہ 20-30 ووٹاں، تو یک گاڑی زیرے و چار پنچ وتی چمچہ زیرے کایا یہ لوگا پدا گوشے کہ متی گم ءِ برابر شریک آں۔ گم ءِ شریک حق دو تحریک ءِ کہ ہستیں آ وتی ہون ءِ دئیگ ءَ تیار ایں، 6 6 لیٹر جو ہستیں ہون وتی جسما چی کشی مہلوک ءَ داں۔ نی تو منا بگوش کہ یک مردمی ءِ یک تحریکی ءِ ہون کہ انسان مردمانی جسما شتگاں، تو آ ہون ءَ چتو کشت کت کنے؟ تو دلا چی مردمانی سے پروپیگنڈا پھیلائینے۔ تو ہستے مردمانی ذہن ءَ پروپیگنڈا پھیلائینے، بلے ادا ہمیچو حق دو تحریک ءِ یک گروپے بنائینتا۔ الحمدللہ ہمیچو جو ہستیں ضرورت مندانی ہون فی سبیل اللہ پورا بہ گیا۔ ہمیں ہون ءَ تو کراچی ءَ برو جو ہستے لیبارٹری ءَ بزیر، یک ہون ءِ قیمت 12,000، شش بوتل ہون ءِ 60,000 روپے آں۔ بلے تو صحیح نہ یک میسج ءَ گوں برے چچو کارکن کہتے وتی ہون دئیگ ءَ تیار ایں۔ تو منی خیال ءَ ترا یک ملیریا ءِ تپے بہ تو گوشے منی کارکن ءِ ہون ءَ کش، منا ترسی ٹیسٹ ءِ واسطہ۔ بلے اے ہستیں حق دو تحریک ءِ کارکناں، حق دو تحریک ءِ قیادتاں، اے مولانا صاحب ءِ سپاہیگاں، ایشاں ہما تربیت داتا، مولانا ادا موجود نہیں بی، ادا ہرچ وڑیں کارکنی، ہرچ وڑیں گوادر ءِ بزگری ءِ مسئلے بہ بی، اے دیم ءَ چیزے ما ساری لاتی جو ہستیں مئے روگن، مئے ماہیگیراں دریا ءَ چتگا، کوسٹ گارڈ ءَ لانک بس سئے گاڑی آرتے کہ مئے تیلاں براں۔ بلے حفیظ کیازئی ات چو باتیل وڑا شن دیما اوشتات گوشی، یا بکش یا تیلاں بدے، یا بکش یا روگناں بدے۔ پدا ایشی وتی کرنل فون کو کہ واجہ ادا حق دو تحریک جو ہستے ترجمان اتکا، حفیظ کیازئی ای گوشگیں تو یا کہ تیر بجن یا کہ روگناں بدے۔ گوشی بدی، بدی، ایشی مسئلہ مزی رنی جو ہستے زیرو پوائنٹ بند کا۔ بدی، بدی، ایشی مسئلہ مزیر کہ انی زیرو پوائنٹ بند کا۔ چیا کہ آئی ءَ گوشتا بیتا، بلکہ اے ماما ساریگیں ماہیگیراں کہ شما ہما لیڈراں کہ ترس چن دلا داتا، اے تیلا کہ من براں کیمپا، نیم ما عمل کلمتی لوگا رسینا، نیم ما وتی کرنلان جو سے خزانہ جمع کنا۔ آخری ہم یک کوسٹ گارڈ والے گوشی، گڑا شما جو ہستے مارا یک دو دانک بھی نہ دے۔ مگو تو حفیظ کیازئی ملوٹائی دے، تو یک دو دانک کو بداتا، مردمن دل مزنے، بلے تو آ لوٹائی تا یا مارا جو ہستے یک چمچی دیگا بھی نہیں لی۔ اوشی درساں برے۔ ماہیگیر نمائندہ، ماہیگیر لیڈر واجہ مولانا ہدایت الرحمان ایں، ما نیا واجہ حسین واڈیلہ ایں، او آئی ہمچو جہدکاراں کہ شپانی نیما اور توپان آئینی گونے آں۔ ہاں، البتہ ما صرف و صرف آئینی رندگیری بکنیں۔ بانگ ءَ وتی گپ ءَ ہمدا گونڈ داراں، شمئے منت واراں۔